سۆيۈملۈك كىچىك دوستلار، ياخشىمۇسىلەر؟ كۆرۈۋاتقىنىڭلار ئانا تىل تېلېۋىزىيەسىنىڭ ئالتۇن بېشىك پروگراممىسى. مەن دوستۇڭلار ئۇيغۇر ئاي بولىمەن. قېنى دىققىتىڭلار پروگراممىمىزدا بولسۇن. بۇ قېتىمقى پروگراممىمىزدا تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ ئىستانبۇل شەھىرىدە 2017-يىلى 11-ئاينىڭ 11- ۋە 12-كۈنلىرى ئۇيغۇر ئاكادېمىيەسى باشچىلىقىدا ئۆتكۈزۈلگەن ئۇيغۇر مەدەنىيىتى تەتقىقات ئىلمىي مۇھاكىمە يىغىنى توغرىسىدا مەلۇمات بېرىپ ئۆتىمىز. ھەر يىلى ئۇيغۇر ئاكادېمىيەسى باشچىلىقىدا تەشكىللىنىپ ئۆتكۈزۈلۈپ كېلىۋاتقان ئۇيغۇر مەدەنىيىتى تەتقىقات ئىلمىي مۇھاكىمە يىغىنى بۇ يىل 11-ئاينىڭ 11- ۋە 12-كۈنلىرى تۈركىيە جۇمھۇرىيىتى ئىبن خالدۇن ئۇنىۋېرسىتېتى ھەمكارلىقى ئاستىدا ئىستانبۇل شەھىرىنىڭ فاتىھ رايونىدا جايلاشقان فاتىھ سۇلتان مەھمەت ئۇنىۋېرسىتېتى مۇدىرىيەت بىناسىدا ئەمەلىي ئېلىپ بېرىلدى. يىغىن داۋامىدا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ئىلمىي تەتقىقات، ئوقۇتۇش بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتقان مىللىتىمىزنىڭ مۇنەۋۋەر زىيالىيلىرى ۋە سەنئەتكارلىرى تەييارلىغان مول مەزمۇنلۇق تەتقىقات تېمىلىرى ۋە ئەنئەنىۋى سەنئەت ئىجرالىرى يىغىن قاتناشقۇچىلىرىنىڭ يۈكسەك باھاسىغا ۋە قىزغىن قارشى ئېلىشىغا ئېرىشتى. ئۇيغۇر مەدەنىيىتى تەتقىقات يىغىنىغا يۇقىرىدا ئېيتقىنىمىزدەك، دۇنيانىڭ ھەر قايسى ئەللىرىدە ئۇيغۇر تىلى ۋە مەدەنىيىتى ئۈستىدە توختىماي ئىزدىنىۋاتقان ۋە بۇ ساھەدە كۆزگە كۆرۈنگەن 20گە يېقىن ئۇيغۇر ۋە تۈرك مۇتەخەسسىسلىرى قاتناشتى. ئۇلارنىڭ مۇھاكىمە يىغىنىغا سۇنغان ئىلمىي تەتقىقات تېمىلىرى ئىسلامىيەتتىن بۇرۇنقى ئۇيغۇر مەدەنىيىتى، ئىسلامىيەتتىن كېيىنكى ئۇيغۇر مەدەنىيىتى ۋە يېقىنقى زامان ئۇيغۇر مەدەنىيىتىدىن ئىبارەت ئۈچ بۆلۈمگە يىغىنچاقلىنىپ مۇھاكىمە قىلىندى. مۇھاكىمە يىغىنى جەريانىدا شىۋېتسىيەدىن كەلگەن سەنئەتچى مۇختار ئابدۇكېرىم جانباز، گېرمانىيەدىن كەلگەن ياش سەنئەتكار رىدا ئابلىمىت ۋە تۈركىيەدىن قاتناشقان دوكتور پەرھات تەڭرىتاغلىق، دوكتور گۈلزىدە تەڭرىتاغلىق، تۈرك دۇنياسى كەسپىي سەنئەتچىسى بۈنيامىن ئاقسۈڭگۈر قاتارلىق تالانتلىق سەنئەتكار ئاكا-ھەدىلىرىمىزنىڭ يۇقىرى ماھارەت بىلەن ئورۇنلىغان سەنئەت نومۇرلىرى يىغىن ئىشتىراكچىلىرىنىڭ قىزغىن كەيپىياتىنى يۇقىرى پەللىگە كۆتۈردى. ئالتۇن بۆشۈك پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېلەركى ساندا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار.